بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات محترم، کافی ٹائم کنوں تساں علماء کرام، ثنا خواناں کنوں سرکار دی صفت و ثنا سݨدے رہ ڳئے ہو۔ اللہ تعالیٰ صاحب عرس قاری محمد صادق قادری رحمۃ اللہ علیہ دے درجے بلند فرماوے۔ پیر طریقت رہبر شریعت حضور قبلہ پیر سید غلام مصطفیٰ شاہ صاحب آپ تشریف فرما ہن۔ اتھاں فقط حاضری مقصود ہے۔ قاری صادق صاحب قبلہ دی روح خوش تھی ونڄے۔ میں اپݨی حاضری دا ہک شعر پیا پڑھداں۔ قاری صاحب نال محبت کرݨ والے ماشاءاللہ یکے اللہ دے نیک بندے۔ نبی پاک دی حدیث ہے، حضور فرمیندن، کما تعیشون تموتون، کما تموتون تبعثون۔ جیویں جیسو اونویں مرسو، جیویں مرسو اونویں اٹھسو۔ قاری صادق صاحب حضور جاں نعتاں پڑھدا رہ ڳئے۔ ول نعتیں پڑھدے ہوئیں اللہ تعالیٰ نے سݙ گھدے۔ ساݙا تاں ایمان تے عقیدہ ہے، ہݨ وی حضور دی کچہری اچ انہیں کوں نعت دا موقع ملدا کھڑے۔ اور کافی نعت خوان ہوندن، مولوی صاحبان ہوندن، جنہیں کوں علم دے ناز ہوندے، لیکن او بندہ مٹیا ہویا ہا۔ عالم فاضل تھی تے مٹیا ہویا بندہ، عاجزی انکساری آلا۔ اے عادت یقیناً اللہ تعالیٰ کوں ݙاڈھی پسند ہے۔ جیڑھا آکھے میں کجھ کائنی، سئیں سب کجھ۔ گرمی دا موسم ہے، لیکن ذکر مصطفیٰ اچ اللہ تعالیٰ نے اینجھی چس رکھی ہے جو اے ذکر گرمیاں اچ نہیں رکیا، سردیاں اچ نہیں رکیا، تے ایں کݙیں رکݨا ہی کائنی، کݙیں مکݨا ہی کائنی۔ میرے نال محبت کرݨ والے عظیم عالم دے صاحبزادے علامہ مفتی محمد احمد صاحب، اللہ پاک آپ کوں سلامت رکھے عظمت نال۔ تساں نسبتاں سنڄاݨݨ والے لوگ ہو، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاݙے عشق ذوق برکت پاوے۔ میں ہک شعر پیر سئیں کوں سݨا تے بس ایویں حاضری تھوڑی جی لویندے ہیں۔ تیݙے ہجر فراق دا زندگی بھر ڳل پے جنجال نی نکھتا۔ تیݙے ہجر فراق دا زندگی بھر ڳل پے جنجال نی نکھتا۔ مکی زندگی سکھ دے سوچیں وچ، کوئی سکھ دا فال نی نکھتا۔ چو طرف دھیان اچ توں رہ ڳئی، کہیں غیر دو حال نی نکھتا۔ روح جسم توں ظفر انج تھی ڳئے، پر دل توں خیال نی نکھتا۔ روح جسم توں ظفر انج تھی ڳئے، پر دل توں خیال نی نکھتا۔ پر دل تیݙے عشق دی عین ہکے آن اچ ساݙے قلب عیون کوں ٹھار ݙتے۔ تیݙے عشق دی عین ہکے آن اچ ساݙے قلب عیون کوں ٹھار ݙتے۔ تیݙی آس امید فقیریں دی ہر حرص ہوس کوں مار ݙتے۔ تیݙی آس امید فقیریں دی ہر حرص ہوس کوں مار ݙتے۔ تیݙے عشق محبت دا پٹا پا اساں باقی ورد وسار ݙتے۔ تیݙی ظفر مکاݨ اچ کل نی آئی، اساں سک اچ سال گزار ݙتے۔ اساں پار دو پیدل پندھ کیتن، تیݙے پتے جے کہیں پار ݙتن۔ تھوڑا جیہا اچا لاؤ چا۔ میں او ہیڈ والا دریا ہی ٹپ تے آیا کھڑا۔ اچا ٻولو سبحان اللہ۔ اساں پار دو پیدل پندھ کیتن، تیݙے پتے جے کہیں پار ݙتن۔ ہر سفر سعادت سمجھ کریں، سکھ جو ہن تیں توں وار ݙتن۔ تیݙے ناں دا ورد زبان تے رکھ، اساں باقی ورد وسار ݙتن۔ اساں ظفر ازل توں مردیں تئیں، تیݙی تانگھ اچ وقت گزار ݙتے۔ تھوڑا جیہا اچا سبحان اللہ۔ اور قبلہ تانگھ وݙی شے ہے۔ تانگھ، چلو اعتراض دا جواب تاں میں کنے ڈھیر ہن، میں تے ݙینداں، اوہی اعتراض دا جواب ݙینداں جو بھئی عرس کیوں لکھے وے؟ عرس دا معنی ہے شادی۔ جݙاں مومن ہیں دنیا کن ٹردے، او گھوٹ بݨ تے ویندے۔ اس واسطے حکم ہے، مومن جݙاں مرے، نواں کفن پواؤ، خوشبو لاؤ، ہولے ہولے چاؤ، خوشبو لاؤ، امام کنوں اڳوں رکھو۔ پیر سئیں، اے تاں حیرانگی دی ڳالھ جو اڳے پچھے جیکوں کوئی ہتھ نہیں ݙیندا، اوندا جنازہ امام کنوں ہی اڳوں۔ بھاویں جنازے پڑھاوݨ والا پیر فرید جیہاں جوان ہی ہووے، امام کنوں اڳوں۔ او سئیں اڳوں کیوں؟ فرمایا، تہاکوں کیا پتہ ہے کینکوں ملݨ پیا ویندے؟ اللہ، اللہ۔ اچا الاؤ سبحان اللہ۔ اڄ امتی اپݨے آقا کوں ملݨ پیا ویندے، نوکر اپݨے سردار کوں ملݨ پیا ویندے۔ اے چٹے کپڑے شریعت پاوݨ دا حکم اس واسطے ݙتے جو ایندی ملاقات ہے عربی کریم سئیں نال۔ سبحان اللہ دل نال چا آکھو۔ ماشاءاللہ، اللہ تہاݙے ذوق برکت پاوے۔ پیر سئیں، میں ہک جملہ پیا پڑھداں، ہک جملہ حضور دی محبت والا۔ اے تانگھ ہے جیڑھی تاں تانگھ ہر کہیں کوں نصیب کائنی تھئی۔ میݙا پیر فرید آہدے، ہم روز ازل دی تانگھ طلب۔ اللہ کرے تانگھ تیری میری سلامت رہے۔ جیویں توں ناشتہ نہیں وی کریندا، آہدیں سرے درد ہے، چاہ نہیں وی پیندا، آہدیں سرے درد ہے۔ اللہ کرے ہیں کنوں زیادہ تانگھ تیکوں مدنی کریم سئیں دی ہووے۔ سبحان اللہ۔ تیݙی تانگھ تاں حضور نت کیتی ہے، توں ہی حضور دی تانگھ اچ رہ۔ تے تانگھ اچ رہݨ مدینے والیں دا کم ہے۔ جیڑھے ویلے مدینے والیں کوں پتہ لڳے جو حضور مکہ چھوڑی آندن، روزانہ گھر کوں جندرے مار تے پہاڑ دی چوٹی تے چڑھ ٻاہندے ہن تے آہدے ہن، توجہ کرائے، شام تک جیڑھے ویلے سرکار نہ آون ہا، ول کیا آہدے ہن؟ آہدے ہن، ہر ساوݨ سک وچ گزر ویندے۔ اللہ۔ ریاست والے سبحان اللہ اچا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ہر ساوݨ سک وچ گزر ویندے، نوی لنگھ آیا کہیں ساوݨ وچ، وس پوسوں اڄڑیے لوک اساں، ݙو چار قدم تیݙے چاوݨ وچ۔ روح رمز لبھی کھڑے ہر ویلھے، مصروف ہے نین وچھاوݨ وچ۔ در در دے ظفر وکئو ہاسے، ساݙا مل لڳسے تیݙے آوݨ وچ۔ اے عربی زبان دے الفاظ ہن، او آہدے ہن، جیڑھے ویلے سرکار آ ڳئے تاں ولا انہیں کوں آکھݨا پئے ڳئے، طلع البدر علینا۔ سبحان اللہ، اچا تھوڑا جیہا۔ طلع البدر علینا۔ او ساݙے اتے تاں چندر طلوع تھی ڳئے، چندر۔ میں کہ مولویو، تساں اٹھ کتابیں دا پڑھ تے ولا ای کمثل الحمار وے۔ توجہ ہے کیا نا؟ او مکے دے چھوٹے ٻال، اڄاں ݙٹھا کائنا نے۔ ݙٹھا کہ ایہو پتہ جو سرکار آندے پئے۔ آکھے نے طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا۔ ایندا معنی کیا ہے؟ انہاں آکھیا اساں ساریاں دے اتے خدا دا شکر واجب تھی ڳئے، اے جیڑھی نعمت اللہ تعالیٰ نے ساکوں عطا فرمائی۔ ما دعا للہ داع، جیڑھا اللہ نال ساکوں ملاوݨ آ ڳئے۔ ٹھردے ٻیٹھو تاں سبحان اللہ اچا۔ توجہ ہے جناب دی۔ ول شام تک ݙیکھے نا سرکار نہ آوے نا، ول گھر ول ونڄے نا تے آکھے نا ہر شام تیݙی ہے تانگھ دے وچ۔ ہر شام تیݙی ہے تانگھ دے وچ، تیݙی سک اچ شمس طلوع تھیندے، تیݙا قرب نماز اچ ملدا ہے، تیݙی حب اچ قیام رکوع تھیندے، سݨ ٻیٹھوں قبر دے وچ ملدی۔ او ڳڑھی والا پیر آہدے، کل دی مردی اڄ مر پوواں۔ او سئیں اتنا مرݨ دا تہاکوں شوق ہے، پر میں تہاکوں کیا پتہ مرݨ دے بعد ملدا کون ہے؟ مرݨ دے بعد ملدا کون ہے؟ مومن کوں مرݨ ہے جیڑھا عید کنوں وݙی خوشی ہے۔ ہر شام تیݙی ہے تانگھ دے وچ۔ تے اللہ کرے عشق سلامت ہووے۔ عشق والے بندے واسطے کوئی خطرہ کائنی۔ لا خوف علیہم ولا هم یحزنون۔ ہر شام تیݙی ہے تانگھ دے وچ، تیݙی سک اچ شمس طلوع تھیندے۔ میں سارا ہنیں دے ذوق کنوں پڑھدا کھڑاں۔ مجمع اچ کوئی ہک عاشق ہی ٻیٹھا ہووے تے خدا دی قسم کرم تھی ویندے۔ سید لجپال ہی آئے ٻیٹھن تے قاری صاحب نال سچی محبت کرݨ والے آئے ٻیٹھن۔ او محبت ہی نعت دی وجہ کنوں۔ قاری صادق صاحب نبی دے عاشقیں دے دل ٹھریندا ہا تے ولا جیڑھے گستاخ ہن انہاں دے دل سڑیندا ہا۔ حضرت حسان بن ثابت نبی دا صحابی ہے، کݙہیں جنگ اچ نہیں ڳیا۔ حالانکہ کئی جنگوں تھین، سرکار خود ڳن، نہیں ڳیا۔ نبی سئیں کوں آکھے، یا رسول اللہ، میکوں گھدی ڄلو۔ فرمایا، جیڑھا تیݙا کم ہے، اوہو کر۔ توں میݙیاں نعتاں پڑھ، دشمنیں کوں ساڑ، سڄݨیں کوں ٹھار۔ حضور خود آہدے ہن، ارحنی یا حسان۔ ایندا ترجمہ اے ہے، حسان، توں میری نعت پڑھ، میکوں خوش کر، توں میکوں راحت پڄا۔ معلوم تھیندے جیڑھا نبی دی نعت پڑھ تے حضور کوں خوش کریندے۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا آکھو۔ قاری صادق صاحب تاں او خوش نصیب بندہ ہے جینکوں نبی سئیں اپݨے میلاد والے مہینے سݙ گھدے۔ فرمائے نے، ہݨ لوکیں کوں نہ سݨا، ساکوں آن سݨا۔ ہر شام تیݙی ہے تانگھ دے وچ، تیݙی سک اچ شمس طلوع تھیندے، تیݙا قرب نماز اچ ملدا ہے، تیݙی حب اچ قیام رکوع تھیندے۔ سݨ ٻیٹھوں قبر دے وچ ملدی، دل خوش ہے، لحد رجوع تھیندے۔ تے تیݙے ظفر دیدار کرݨ کیتے ساݙا روز مرݨ تے روح تھی۔ ٹردے ٻیٹھو تاں اللہ اچا سبحان اللہ۔ ماں پتر آکھو چا سبحان اللہ۔ اللہ اکبر کری کبیرا۔ نبی سئیں کوں نعت خوانی ݙاڈھی پسند ہے۔ کوئی ہجر دے رہ ڳئے ہیل دے وچ، کوئی وصل دے رہ ڳئے میل دے وچ۔ بھلا متوکل کیویں ہا؟ اللہ تے توکل کیویں ہا قاری صادق صاحب دا؟ توجہ ہے یا کائنا؟ اینکوں نعت خوان سݙیندن، اینکوں ثنا خوان سݙیندن۔ ول حضور دی شریعت دا متبع۔ دل نال چا۔ ول آپاں تے ٻیٹھوں۔ لوگ سال دے بعد آون اسلام آباد توں نعت پڑھݨ، تے او تہاکوں روز سݨیندا ہا تے کݙیں چس اچ کمی ہئی؟ معلوم تھیندے اوندے اتے سرکار دی نگاہ ہے۔ تے جیندے اتے سرکار دی نگاہ ہووے، میں ہوندا عرس نہ آکھاں ٻیا کیا؟ سبحان اللہ، محبت نال چا۔ کوئی ہجر دے رہ ڳئے ہیل دے وچ، کوئی وصل دے رہ ڳئے میل دے وچ۔ کیا بات ظفر ہوندی نعت دی ہے، جیڑھا کملی گھن ڳئے ویل they وچ۔ میں حضرت شاہ صاحب کوں دعا گھنݨ دی خاطر، ربیع الاول دا مہینہ ہے، میں حضور دی آمد دے ݙو ترے جملے پیا پڑھدا، لیکن الاؤ سارے۔ جیندی مجبوری ہے نہ الاؤ، باقی ٻولو، اچا ٻولو۔ اساں تے ترانہ نت پڑھدے رہسوں۔ توجہ کرائے، شان نبی دا ترانہ نہیں مکݨا، شان نبی دا ترانہ نہیں مکݨا، اللہ نبی دا یارانہ نہیں مکݨا۔ ازل توں ابد تئیں ظفر ہیندے چرچن، میلاد النبی دا زمانہ نہیں مکݨا۔ مفتی احمد یار خان نعیمی کمال دا بندہ ہے، کمال دا بندہ ہے۔ او آہدے، جیڑھے ویلے کہیں گھوٹ دی شادی تھیوے تاں بھرا، بھتریجے، ابا، چاچے اوندے اتوں نوٹ سٹیندن۔ تے ولا آہدن جیڑھا مرضی آوے چا گھنے، ایں نی آہدے توں ٻالا نہ چا، توں نہ چا، آہدن چا گھنو جیڑھا چاوے۔ تے ولا گھوٹ دے بعد، شادی دے بعد ہوندے ولیمہ، ولا ولیمے چلدن کارڈ، او بابا توں ہی آویں، توں ہی آویں، توں ہی آویں۔ مفتی صاحب فرمیندن اللہ تعالیٰ نے ساریاں نعمتاں محبوب دے اتوں گھول سٹین۔ فرمایا، یہودیو کھاؤ، عیسائیو کھاؤ، کراڑو کھاؤ، مشرکو کھاؤ، نہ منݨ والے کھاؤ۔ اڳوں یار دی شادی دا ولیمہ بݨائے جنت۔ فرمایا، اوݙے کارڈ ݙیساں، ہر کہیں کوں کائنا سݙیساں۔ ٻولو سبحان اللہ۔ خوش تھی تے آکھو سبحان اللہ۔ اللہ اکبر غنی کبیرا۔ اللہ فرمیندے، اوݙے کارڈ ݙیساں، اوݙے ہر کہیں کوں کائنا آوݨ ݙیساں، اوݙے صرف ٹھرݨ والیاں کوں آوݨ ݙیساں۔ حاجی صاحب، مدینے ڈھیر سارے پہاڑ ہن، پہاڑیں والی زمین اللہ کوں ݙاڈھی پسند ہے۔ میں ذمہ واری نال کھڑا آہداں، سب زمینیں کنوں پہاڑیں والی زمین اللہ کوں ݙاڈھی پسند ہے۔ مکے چ پہاڑ، مدینے چ پہاڑ، مدینے ڈھیر پہاڑ ہن، لیکن ݙو پہاڑ ایسے ہن جنہاں دا ذکر حدیث پاک وچ ہے۔ ہک پہاڑ ہے احد، ٻیا ہے ایر۔ ہک دے بارے حضور فرمائے جنتی ہے، ٻئے دے بارے کہنے جہنمی ہے۔ او مولوی طارق مسعود کراچی والا آہدے نبی پڑھے ہوئے کائنا ہن۔ میں کہ نبی تے جنتی جہنمی دی خبر ہی پہلے ݙے ڳئے۔ فرمائے نے، اے جنتی ہے، او دوزخی ہے۔ سئیں، او کیوں دوزخی ہے؟ فرمایا، سڑدے۔ میݙے کیتے سڑدے، او جہنمی ہے۔ احد پہاڑ جݙاں ونڄاں ٹھردے، او جنتی ہے۔ حضور دا فیصلہ پہلے فرما کے ݙتے۔ فرمایا، شکلیں کوں نہ ݙکھائے۔ ݙاڑھیاں ہنیں دیاں ہوسن، ہنیں دیاں ہوسن، پٹکے ہنیں دے ہوسن، ہنیں دے ہوسن۔ جیڑھا ٹھرسے، او جنتی ہوسے، جیڑھا سڑسے، او جہنمی ہوسے۔ الحمدللہ، ساݙے نصیب ٹھرݨ ہے۔ ہتھ بلند کر تے سبحان اللہ آکھو۔ ڄل ݙیکھ توں اڄ وی احد اندر، ایندے عشق دے شعلے بھڑکدے پن۔ ڄل ݙیکھ توں اڄ وی احد اندر، ایندے عشق دے شعلے بھڑکدے پن۔ اوں دور توں لا تے اڄ توݨی، اوں ذوق اچ پتھر کھڑکدے پن۔ بے جان جہان دے کل عاشق، آ عشق دے طیش اچ ٻڑکدے پن۔ انسان ظفر تاں جتھ رہ ڳئن، ایندے ہجر اچ تݙ وی پھڑکدے پن۔ قبلہ، ساکوں کجھ نہ ملے تاں مونجھے تھیندوں، کھجی تے تݙ۔ حضور جو تھوڑا جیہاں دور چا سٹیے، مولانا منظور احمد فیضی صاحب فرمیندے ہن، 3 گز کھجی دے تݙ کوں دور سٹیے نے۔ تے حضور نویں منبر تے ٻیٹھن، دھاڑ ہکل ݙتی ہے۔ کھجی دا تݙ ایویں، اے حدیث پاک دے وچ ایویں روندا ہا جیویں نکھڑیا ٻال ماں کیتے رووے۔ توں ہی مصطفیٰ کیتے کݙی رونی؟ کھجی دا تݙ ایویں ٻاک بھر تے رو پئے۔ عمر ݙٹھے علی دو، علی ݙٹھے ابوبکر دو، کوئی نہیں روندا ٻیٹھا۔ حضور فرمایا، میں ݙساں کون پیا روندے؟ او ساݙا عاشق پیا روندے۔ نبی سئیں تقریر چھوڑ ݙتی ہے، کھجی دے تݙ کوں سینے نال لائے۔ پہلے کنڈ لا کھڑدے ہن، جݙاں رنے ول سینہ لینے۔ اچا ٻول سبحان اللہ۔ رب رسول دا بندے نال 70 ماء کنوں زیادہ پیار ہوندے۔ کݙی رو تاں ݙیکھ، میݙے محمد کوں رووݨ رہاوݨ ݙا آندے۔ کھجی تاں دُڈ رنے، حضور فرمایا کیوں پیا رونیں؟ ساݙے ہوندیں تیکوں ساوا کراں۔ پتہ نہیں انہاں اندھیاں کوں حدیثاں کیوں نہیں نظردیاں۔ شیخ الحدیث ہی پڑھے ودن۔ توجہ ہے کائنا؟ درے ہی رکھی ودن، تسبیحاں چاتی ودن، اے حدیثاں نہیں نظردیاں۔ آہدن میلاد دا ثبوت ݙیو۔ میں کہ قد جاءکم من اللہ نور و کتاب مبین، کیا ہے؟ لقد جاءکم رسول من انفسکم، یہ کیا ہے؟ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، یہ کیا ہے؟ مبشرا برسول یأتی من بعد اسمہ احمد، یہ کیا ہے؟ سبحان اللہ، اچا۔ کھجی دا دُڈ رنے۔ حضور نے ترائے آپشن ݙتن، فرمایا جیڑھے باغ اچ ہاویں، ہوں باغ اچ پچاواں، ساوا کراں، اللہ دے ولی تیݙا پھل کھاون۔ اچھا، اے ہی فرمائے نے اللہ دے ولی تیݙا پھل کھاون۔ منکر نہ کھاوے۔ لڳے ساݙے سینے نال تے منکر تیکوں ہتھ لاوے۔ سارے اللہ دے ولی پھل کھاون، ولا ہی نہ مکے۔ ولی کوئی ڈابر ہے؟ اچا لاؤ جو سبحان اللہ۔ سارے ولی پھل کھاون، ولا ہی نہ مکے۔ تے ول فرمائے نے آکھیں تاں جنت تے پچاواں۔ نماز ہک نہیں سی پڑھی۔ فرمائے جنت تے پچاواں، روزہ ہی ہک نہیں سی رکھیا۔ الاؤ تاں سہی یارو۔ تسبیح کائنا ہس، فرمائے نے جنت تے پچاواں۔ آہدے سݨا، میکوں قدمیں والی جاہ تے دفن کرو۔ تے ایویں سمجھو میں جنت تے پڄ ڳیا۔ ہݨ قبلہ میں ذوق والا ہک جملہ پیا پڑھدا، توجہ کرا ہے کہ ٹھیک ہے، قرآن آہدے بہشت عند سدرۃ المنتہیٰ، لیکن حضور فرمائے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ، میݙے گھر کوں لا تے میری مسجد دے مصلے والی جاہ تک، اے ساری جاہ ہے جیڑھی جنت دا چوݨواں باغ ہے۔ صرف جنت نہیں، ریاض الجنت ہے، چوݨواں باغ ہے جنت دا۔ اسی کیوں چوݨواں ہے؟ فرمایا اساں آندے ہی رہ ڳئے تے ویندے ہی رہ ڳئے۔ جیڑھی دھرتی ساݙے پیر چمے، او جنت نہیں ٻیا کیا ہے؟ میں علامہ محمد احمد صاحب دے سامݨے ہک جملہ پیا پڑھدا، توجہ کرائے۔ لوگ ساکوں ݙریندن، سئیں ڄلو قبر تے تہاݙا پتہ لڳسے۔ میں کہ اے حدیث ہے، حضور مومن دی قبر اچ خود امدن۔ قبلہ پیر سئیں جیندی قبر اچ نبی آوے، عذاب دی ہے جرات ولا آوے۔ سمجھو آ تاں سبحان اللہ آکھو آ۔ او جیندی قبر اچ محمد پیر پاوے، او کیڑھا عذاب ہے جیڑھا آوے؟ اچا ٻولو سبحان اللہ۔ او عذاب ہے یا قبراں بھی ہیں، ساݙی قبر دے اندر آمنہ دا لال آوسے۔ اور اے پکی ڳالھ ہے، حدیث نال ثابت ہے، نبی پاک دا سچا عاشق قبر اچ بعد اچ پڄدے۔ منکر نکیر بعد اچ پڄدن، سراج منیر پہلے آندے۔ او حضرت خواجہ خدا بخش خیرپوری رحمت اللہ علیہ، حافظ جمال اللہ ملتانی دی ہک نوکراݨی ہئی، قوم دی کمبھاری، لیکن قرآن نال ہئی اوندی یاری۔ او جیڑھے فوت تھئی، خواجہ خدا بخش خیرپوری کوں اعلان کرݨا پئے ڳیا، جئیں جنتݨ دا جنازہ پڑھݨے، ملتان والے رل آوو جنازہ پڑھو۔ حافظ صاحب نے حکم ݙتا خدا بخش خیرپوری کوں، توجہ کرا ہے، ونڄ ہیندی قبر دے اندر قرآن پڑھ آ۔ آپ فرمیندے جݙاں میں ونڄݨ پیا، اندروں آواز آئی ہے، خدا بخش قبر چوں چلیا ونڄ، قبر اچ پردہ ہے۔ اسی قبر اچ کیوں پردہ؟ فرمایا میں آیا ٻیٹھاں، میݙی دھی سارا ہی آئی ٻیٹھی۔ ٹھردا ٻیٹھی تاں سبحان اللہ اچا۔ معلوم تھیندے ڳالھ قوم تے کائنی، نفل نمازاں صوم نی ݙیہدا، خود جڳویندے نوم نی ݙیہدا، علم اچ ظفر ذاتاں ہونجن، عشق دا کہیں دی قوم نی ݙیہدا۔ تے میں تاں مرد دے عرس تے آیا کھڑا، سبحان اللہ اچا کر۔ جیڑھا قاری قرآن ہا، جیڑھا عالم دین ہا، جیڑھا حضرت خواجہ حافظ فتح محمد قادری دا مرید ہا، سبحان اللہ اچا تھوڑا جہا پڑھنا۔ اللہ اکبر غنی کبیرا۔ میں ہک شعر پیا پڑھدا، ساݙے نبی ساکوں کیا ݙیندے؟ سید لجپال دے سامݨے ہک جملہ پیا پڑھدا۔ غوث پاک دے گھر چور آ ڳیا، چور، چوری کرݨ۔ ہوں ان پھلوریا، اوکوں کجھ نہ ملیا۔ جو آپ تاں تازہ ونڈا ݙیندے ہن۔ اے آپ دا فرمان ہے، فرمایا میݙے ہتھیں کوں سوراخ ہن، جیڑھا کجھ اندے ونڈ ݙینداں۔ ونڈݨ والے دی خوشی نہیں مکدی۔ سبحان اللہ اچا تھوڑا جہا آکھو جا۔ چور آیا، اوں تلاشی گھدی پورے گھر دی، کجھ نہ ملیوس۔ آپ تاں پئے ہن جاڳدے۔ تے سݙے نے خلیفے کوں، فرمایا خلیفہ، ساݙے گھروں خالی ونڄے۔ ساݙے گھروں ہی خالی ونڄے۔ کجھ ݙیوں نا، اسی کیا ݙیندو؟ فرمایا، آوے ساݙے گھر تے ولا صرف دنیا چ رڄا چھوڑوں۔ دنیا چ رڄیندے پئے سے، آخرت چ رڄیندے پئے سے۔ سݙ آ، میں اینکوں سینے نال لینداں، کتب چا بݨینداں۔ بݨائے نے یا کائنا؟ اچا ٻولو سبحان اللہ۔ جیندا سودا دست بدستی ہے۔ تے میں جیڑھا شعر پیا پڑھداں، حافظ صادق صاحب دی روح خوش تھیسے، انہیں دے پیریں دی روح خوش تھیسے، پیر فرید دی روح خوش تھیسے، جو میݙے غوث دا فرمان ہے، میݙا پیر ہر ولی دی گردن دے اتے ہے۔ تے جیڑھے ویلے ایہو کجھ فرمائے نے معین الدین چشتی اجمیری، اوں ویلے پہاڑاں چ عبادت پیا کریندا۔ اللہ سݨ گھدے نے، سر جھکائے نے، فرمایا، سوہݨا، تیݙا پیر صرف گردن دے اتے نہ، میݙے اکھیں دے اتے ہی تھی ڳیا۔ جیندا سودا دست بدستی ہے، جیندے در تے جنت سستی ہے، او جیڑھا ٻݙدے ٻیڑے تار ݙیندے، او غوث پاک دی ہستی ہے۔ اڄ کل منافق لوگ آہدن سئیں، اے ولی کیا کر سڳدن، غوث پاک دے بارے ایویں آہدے ودو ٻیڑا ترائس۔ توجہ کرے، میں کہ میݙے غوث ہک ٻیڑا نہیں ترایا۔ ول لوگ آہدن جی او پیر نہیں رہ ڳئے۔ میں کہ صرف نبوت دا دروازہ بند تھئے، ولایت قیامت تک ہے۔ میکوں مارݨ تے دیر کائنی، اے دل سنوارݨ تے دیر کائنی۔ یقین ٻڈھڑی دے وانگوں ہووے تاں ٻیڑے تارݨ تے دیر کائنی۔ لیکن تیݙے یقین ودن گھٹے۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا چا۔ یقین رکھ خواجہ نظام الدین اولیاء وانگوں۔ مرید ہے بابا فرید الدین گنج شکر دا۔ تے بابا فرید الدین گنج شکر ہک ݙینہہ ݙاڑھی کوں ݙتی ہے کنگھی۔ سارے آہو سبحان اللہ۔ فرید الدین گنج شکر، زاہد الانبیاء، ݙاڑھی کوں کنگھی ݙتی ہے نے، کنگھی ݙتی ہے نے ݙاڑھی مبارک کوں۔ ݙو وال ڈھٹھن تے آپ دے دامن اچ آئن۔ تے نظام پاک دل اچ خیال کیتے، میݙا پیر ایہے ݙو وال میکوں ݙیوے ہا۔ فرمائے نے، بابا نظام چا ونڄ۔ جوان آہدے، میں انہیں والیں کوں کپڑے سوا تے دلی چا ڳیاں۔ عاشقیں دی منوں یا انہیں اݨ کتریں دی منوں۔ اے تاں نت گھٹاوݨ دے چکر اچ ہن۔ تے میں انہیں کوں آہدا رہنداں، دین دا ٹوٹا ٹوٹا نہ کر، علم عمل کوں کھوٹا نہ کر، دین دا ٹوٹا ٹوٹا نہ کر، علم عمل کوں کھوٹا نہ کر۔ رب نے سئیں کوں وݙا کیتے، جوٹے تروڑا چھوٹا نہ کر۔ لیکن ہلیندے نہیں وے تساں۔ ہݨ میکوں اے تاں پتہ کائنی کتنی وڄے دے ٻیٹھو، لیکن ٻیٹھے تے یار دے ذکر اچ۔ اے تاں چھوٹا جیہاں ݙینہہ ہے، میدان قیامت۔ استاد العلماء کول پچھو، کاظمی سئیں دے منظور نظر کنوں، علامہ محمد شفیع صاحب سعیدی کنوں پچھو، قیامت دا ݙینہہ 50,000 سال دا ݙینہہ، لیکن منافقیں واسطے 50,000 سال دا، انہیں واسطے سزا بݨسے۔ عاشقیں واسطے او ݙینہہ ݙو رکعتیں دے برابر، ݙو رکعتیں دے برابر۔ صلاۃ المفروضہ ݙو رکعتیں دے برابر۔ جیویں فجر آلیاں ݙو رکعتاں، ݙینہہ مک ویسے۔ تے او بندے نبی سئیں کوں ݙیہدے رہ ویسن، حضور اس مقام محمود دے اتے۔ تے عاشق ݙیہدے رہ ویسن نبی کوں، ݙینہہ مک ویسے، چھیکڑی فرشتے مونڈھے کوں پکڑیسن، او ݙینہہ مک ڳئے وے۔ او آکھسن، آہدے تاں ہاوے 50,000 سال دا ݙینہہ ہا۔ او آکھیا، اڳوں سامݨے جو سراج منیر ہا، ݙینہہ مک ڳئے، پتہ ہی نہیں لڳا۔ نہ کہیں دی اتھاں کر جسارت دا ݙینہہ ہے، او ساری خدائی تے صدارت دا ݙینہہ ہے۔ جینکوں آہدن ظفر حشر تے قیامت، او تاں نبی دی زیارت دا ݙینہہ ہے۔ آخری ہک شعر پیا پڑھداں، سبحان اللہ اچا۔ اے میلاد شریف اساں کیوں منیندوں؟ توجہ ہے یا کائنا؟ ملاں دی منوں نہ منوں؟ ملاں دی منوں، میلاد نہ کروں۔ خدا قرآن اچ حکم ݙتے، واما بنعمت ربک فحدث۔ اے محبوب، رب تہاکوں جیڑھی نعمت ݙیوے اوندا چرچا کرو۔ رب جیڑھی نعمت ݙیوے، اللہ علم ݙتے علامہ محمد شفیع سعیدی صاحب کوں، کمرے چ ٻہہ تھیون، اڳوں تے نہ پھیلاون۔ جگر گوشہ فیضی کریم کوں اللہ عالم بݨائے، علم لکاون۔ پیر سئیں سید زاد ہن، توجہ ہے یا کائنا؟ دم درود نال لوگیں کوں ٹھیک کریندن۔ کیا خیال ہے، ٻیٹھے رہن، لکاون؟ اللہ دا حکم ہے، لکیو ہے، گناہ کریسو، عذاب ݙیساں تہاکوں۔ جے میری نعمت دا چرچا کیتو ہے، ثواب ݙیساں۔ حکم ہے، جیڑھی نعمت ݙیواں اوندا اظہار کرو، چرچا کرو۔ میں تساں کول پچھداں، سب کنوں وݙی جیڑھی نعمت ہے، او کون ہے سب کول وݙی نعمت؟ حضور دی ذات سب کول وݙی نعمت، نعمت عظمیٰ، رحمت کبریٰ، نعمت عظمیٰ، سبحان اللہ اچا آکھ، نعمت عظمیٰ، رحمت کبریٰ، اللہ دی سب کنوں وݙی نعمت دا ناں محمد ہے۔ سورج نعمت ہے، اے نبی دے در دا بھکاری ہے۔ چندر نعمت ہے، اے نبی دے در دا بھکاری ہے۔ او جبریل نبی دے در دا چوکیدار ہے۔ اچا آکھ سبحان اللہ۔ جیندے چوکیدار جبریل جیہے ہوون، جنہیں کوں اللہ 600 پر ݙیوے، ہک پر جو کھنڈاون، مشرق مغرب چا لکاون۔ تے اوہو جبریل آہدے، سوہݨا، میں اڳوں تے نہیں ونڄ سڳدا۔ میݙی حد ختم تھی ڳئی، میݙی حد ختم تھی ڳئی۔ اڳوں تے ملک میݙے ونڄݨ دا کائنی۔ حضور فرمایا، چلو کھڑدا تاں پئیں، کوئی کم ہئی؟ کوئی کم ہووی تاں ݙس، هل لك حاجة، کوئی شے دی ضرورت ہئی؟ اے ہی قسمت آلیاں کوں نبی سئیں آہدن، کوئی شے دی ضرورت ہئی؟ او ربیعہ بن کعب حضور کوں پاݨی بھر ݙیندا، نبی دی رحمت ہک ݙینہہ ٹھاٹھ اچ آئی ہے، فرمائے نے، سل ربیعہ، میں کنوں کجھ منگ، میں کنوں منگ، میں کنوں منگ، میں کنوں منگ۔ آہدے، سوہݨا، ایہا غلامی اتھاں، نہ پلاٹ ہووے، نہ پلازہ ہووے، نہ کارخانہ ہووے، تیری غلامی اچ وݙی چس ہے۔ تیکوں کروے بھر بھر پاݨی تے ݙیندا رہ ونڄاں۔ حضور نے اے نہیں آکھیا کیا سوال کیتی، او تاں حساب تھیسے، عمل پورے ہوسن، خدا جنت ݙیسے۔ حضور نے فرمایا، أوغير ذلك، اے تیرا کم تھی ڳئے، ٻیا منگ۔ نبی پاک دی ذات تاں اچی ذات ہے۔ میرے نازک کریم سئیں دے بارے لکھیا ہویا ہے، حضور فرید پاک دا جگر گوشہ حضرت نازک کریم سئیں۔ نازک کریم کوں اللہ اتنا شان ݙتی، جیڑھا بندہ دعا منگواوݨ ونڄے ہا تاں، ہیں سئیں میݙا ہک کم ہے، فرمایا، اے تھی ڳئے، ٻیا ݙس، اے تھی ڳئے، ٻیا ݙس، اے تھی ڳئے، ٻیا ݙس۔ سبحان اللہ، اچا تھوڑا جیہا۔ پیر فرید سئیں فرمائے، نازک کریم دی اتنا اچی پرواز ہے، میں کئی دفعہ اینکوں تلے کیتے تاکہ مخلوق کوں فیض ملے۔ الیندا نہیں وی؟ سبحان اللہ، اچا۔ باقی باللہ اللہ دا ولی ہے، تنوری روٹی چا پکائی ہے، مہمان کوں چا کھوائی ہے۔ خوش تھئن حضرت باقی باللہ۔ فرمائے نے، اڄ تاں دل خوش کر ݙتی، میرے مہمان کوں تازی روٹی پکا ݙتی، سردی دی موسم وچ رات دا، منگ کیا ݙیوائیں۔ بندہ ہا تاں تنوری، کوئی اساں جیہاں پڑھیا لکھیا ہووے ہا تاں آکھیا سی فلانی شے ݙیو، فلانی شے ݙیو۔ ہا تاں تنوری روٹیاں پکاوݨ والا، آکھیا سی کیا منگاں، آپاں کوں بݨا چا۔ سینے نال جو لائے نے، آپاں کوں بݨا چھوڑے نے۔ اوں شہر دے لوگ آہدن، سویرے پتہ نہ لڳدا تنوری کون ہے، باقی باللہ کون۔ اچا ٻول سبحان اللہ۔ او جیندے غلام اتنا ہن، انہیں دا آقا کتنا اچا ہے۔ منگ، توں وی نبی کنوں منگ، حضور دے در نال تعلق جوڑ۔ کیڑھی شے جیڑھی حضور کنے کائنی؟ اللہ دی ساری خدائی دے وزیر اعظم دا ناں محمد ہے۔ لیکن منگݨ دا ݙا آندا ہوئے، میں نال کر تے جنگ تاں ݙیکھو، میٹ اندر دا زنگ تاں ݙیکھو، کیا نہیں ݙیندے ظفر نبی سئیں، آل دا صدقہ منگ تاں ݙیکھو۔ اے کجھ میں آکھ ڳیاں، سبحان اللہ تساں نہیں وی آکھ سڳے۔ آل دا صدقہ، آل دا صدقہ، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا۔ صحابی آہدے، میری اکھ نکلی ہے، ظالم تیر مارے، میں اکھ چا تے نبی کنے پڄ ڳیا۔ صحابہ تہاکوں سلام ہے، بغیر اکھ دے ہی رہ سڳدے ہاوے۔ انہیں دا ہتھ کٹیندا، آہدے ہن، فزت برب الکعبہ، فزت برب الکعبہ۔ ہتھ جو کپے ہک صحابی دا، آکھے اللہ دی قسم میں کامیاب تھی ڳیا۔ او کیوں کامیاب تھئیں؟ آکھے ہتھ کچا ہی محمد دی وجہ کنوں۔ صحابہ کوں تیر لڳے نا، آکھن فزت برب الکعبہ، کامیاب تھی ڳئے سے۔ کیا صحابہ دا مقدر ہے علامہ صاحب؟ 1000 تیر نبی سئیں ہتھے نال چا چا تے حضرت سعد کوں ݙتے، احد دی جنگ ہے۔ تے فرمائے نے، ارم یا سعد، ارم یا سعد، مار ہنیں کافریں کوں، مار ہنیں کافریں کوں، مار ہنیں کافریں کوں۔ تے ولا فرمائے نے، فداک ابی و امی، فداک ابی و امی۔ قبلہ توجہ کرائے۔ غلام کوں حضور کھڑے آہدن، کافریں کوں تیر مار، تیݙے اتوں میݙی ماں گھلیجے، تیݙے اتوں میݙا ابا گھلیجے۔ معلوم تھیندے جیڑھا نبی دی عظمت تے پہرا ݙیندے، نبی کوں پیارا لڳدے۔ ولا جیڑھے 1000 تیر حضرت سعد مارے، حضور دعا ݙتی ہے، اللہم استجب دعوتہ وسدد رمیہ۔ اللہ، حضرت سعد دا کݙہیں نشانہ خطا نہ تھیوے، اے جیڑھی دعا منگے قبول کریں۔ حضرت عزرائیل جو آ ڳئے تاں روح قبض کرݨ، اوں آکھیا میں روح قبض کرݨ آیا۔ فرمائے نے، میکوں حالی دیر ہے، ٻال چھوٹے۔ میݙا حالی ارادہ کائنی مرݨ تے۔ سبحان اللہ، اچا آکھو تھوڑا جیہاں۔ اللہ نے فرمایا، عزرائیل واللہ، میرے نبی ہیں دے بارے آکھیا ہا، اللہ سئیں جیڑھی دعا منگے قبول کریں۔ 20 سال اساں اینکوں ٻے پئے ݙیندے۔ توجہ ہے؟ آخری ݙو جملے سئیں، آخری ݙو جملے۔ ٹھیک ہے، میں منینداں جو بڑا ذوق ہے، بڑی روحانیت ہے۔ اے روحانیت ہی کتھائیں کتھائیں ہوندی ہے۔ ایویں نا قبلہ؟ اے روحانیت ہی کتھائیں کتھائیں ہوندی ہے۔ میں سرکار دی عظمت دا ہک شعر پیا پڑھداں۔ یاری لا تے تاں ݙیکھ۔ یاری لا تے، روندے کوں رہیندن۔ کھجی دا ݙڈھ رنے حضور رہائے۔ سݨو، ایمان تازہ کرو۔ عشق دی ٻئی دنیا ہے۔ فخر الدین رازی جیہاں جوان آہدے، توجہ کراہے، 70 سال بغیر ریاکاری علی کروں، عشق دا ہکو سجدہ ڈھیر ہے۔ اے ڳالھ حق ہے، کوئی خواب کائنی۔ سوال اینجھا ہے، حساب کائنی۔ حساب ہر شے دا تھیسے ظفر، نبی دے عشق اچ حساب کائنی۔ حساب ہر شے دا تھیسے ظفر، نبی دے عشق اچ حساب کائنی۔ نبی دے عشق اچ حساب کائنی۔ اے ول عشق the power چوکھی ہے۔ اے جامی کن پچھو۔ آہدے گر قطرۂ درد دل جامی بہ دریا افگنی، سینہ سوزاں، دل تپاں، ماہی ز آب آید بیروں۔ فرمایا، میرے عشق دا ہک قطرہ دریا دے وچ جو سٹو، مچھاں پاݨی اچ کائنا رہسن، ٻاہر نکل آسن۔ اچا ٻولو سبحان اللہ۔ اس واسطے پیر فرید آہدے، عشق فرید اے چیز مہانگی، تھیندن وݨج وپار۔ اے عشق والا سودا اللہ ہر کہیں کوں نہیں ݙیندا، ایندے واسطے سینے چݨدے۔ اللہ تعالیٰ میری حاضری قبول فرماوے۔ اے میرا ہی ہک رفیق سفر ہے، ربیع الاول شریف ہے۔ تے اے نعت شریف دے چار پنج مصرعے پڑھدے، نعت سوہݨی پڑھدے، سݨو تے ول انشاءاللہ اختتام والے پاسے۔